باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی کہاݨی دا موضوع ہے آسمان سے گرا کھجور میں اٹکا۔ منصور اپݨے بھرا دے نال کھیتاں دے وچ ویندا ہے تاں اوندی نظر پوندی ہے کہ ہک ٻہوں اچی جئی کھجی ہوندی ہے جیندے اتے ہک بندہ چڑھا کھڑا ہوندا ہے۔ تاں او منصور اپݨے بھرا کول پچھدا ہے، بھئی لالا، اے ایݙی اچی کھجی ہے تے بندہ کیویں چڑھ ڳیا ہے؟ جیڑھے اوندے نال بندے سݨݨ آلے ہوندن، او اس کوں، منصور کوں آہدن، اے کھجی تے چڑھا نہیں، اے اسمان کول ڈھٹھے تے کھجور دے اتے جیڑھا ہے نا آ کے لڑک ڳئی ہے۔ تاں او منصور بڑا پریشان تھیندا ہے۔ تاں اس کوں آہدن، بھئی یار، تساں جو سارے ݙیکھدے کھڑے وے، تساں اس دا مذاق اݙیندے کھڑے وے تے اس کوں تلے کیوں نہیں وے لہیندے پئے؟ اڳے ہی کوئی ہک مصیبت کول اوندی جان نہیں چھٹی جو ݙوجھی مصیبت دے وچ پھس ڳئی ہے۔ مطلب اسمان کول ڈھٹھے، او اوندی مصیبت آئی، وت آ کے کھجور دے وچ اٹک ڳئی ہے، تاں اے ݙوجھی مصیبت وچ پھس ڳئی ہے۔ تاں منصور دا جیڑھا بھرا ہوندے، او منصور دی انڳل وچوں پکڑیندا ہے تے اس کوں آہدا، یار چھوڑ پرے، چل ڄلوں۔ او رستے تے ویندا پیا ہوندا ہے۔ او وت اپݨے بھرا کوں مخاطب کر کے آہدا ہے، بھئی لالا، اے کیویں اس نال تھی ڳئی ہے؟ تاں جیڑھا بھرا ہوندا ہے، او اس کوں آہدا ہے، چھوڑ پرے۔ گھر جس ٹائم پہنچدن تاں او اپݨی والدہ کوں ویندا ہے، تاں بڑے رووݨ دے انداز وچ، بڑا پریشانی دے وچ، کیونکہ اوندی حالت او ݙٹھی آندا ہوندا ہے، جیڑھی حالت وچ او شودا اٹکا کھڑا ہوندا ہے، کھجور دے وچ لٹکا کھڑا ہوندا ہے۔ تاں او اپݨی امی کوں ݙسیندا ہے، بھئی امی، ایویں ایویں بندہ ہک اسمان کول ڈھٹھے تے او کھجور دے وچ اٹک ڳئی ہے۔ مطلب ہک مصیبت کول ہلے نہیں نکلا، ݙوجھی مصیبت وچ پھس ڳئی ہے۔ تاں اوندی امی جیڑھی ہوندی ہے، او وی زوردار قہقہہ مریندی ہے۔ تاں اتھوں اے مثال بݨی ڳئی ہے، آسمان سے گرا کھجور میں اٹکا، کہ انسان ہلے ہک مصیبت وچوں نہیں نکلدا تے ٻئی مصیبت اوندے ڳلے پے ونڄے۔ تاں اس کوں اتھوں مثال بݨی ڳئی ہے، آسمان سے گرا کھجور میں اٹکا۔